میں امید کرینداں سارے جیڑھے میݙے پیارے ویر ہن، او بخیریت نال ہوسن۔ اڄ دے جیڑھے میݙے پیارے ویر ملیر کزن چیف آف چانڈیہ گلزار خان چانڈیہ میݙے کولوں موجود ہن۔ تہاکوں پتہ ہے گلزار خان چانڈیہ او بہادر جوان ہے جیڑھا ہر کہیں دے ݙکھ سکھ، شادی غمی تے پہنچݨ والا واحد بندہ ہے، چیف آف چانڈیہ۔ میں گلزار خان نے پچھداں، دوستیں کوں کیا آکھݨ چاہندے نے؟ سردار برکت خان، ساݙا عرض ہے، بھاویں سعودی والے ساݙے دوست ہن، دبئی والے ہن، اتھوں دے ہن، اساں سارے دوستیں، بھراویں، اسبابیں دے نیاز مند ہیں۔ انہیں بھراویں دے ݙکھ سکھ دے ہر ہیندے وچ اساں منسلک ہیں۔ بالکل۔ انہیں دے ساݙے لائق کوئی خدمت ہووے، انہیں دے نیاز مند ہیں۔ اور ساݙے طرفوں سارے دوستیں، غیر ملک والے کوں، اتھوں کوں ساݙے طرفوں سلام۔ وعلیکم السلام۔ جیڑھے دوست سعودی عرب، دبئی کنے اے ویڈیو ݙیہدے پئے وے، میݙے پیارے کزن چیف آف چانڈیہ گلزار خان چانڈیہ دی طرفوں سارے کوں سلام۔ کوئی تہاݙا حکم ہووے، گلزار خان چانڈیہ 24 گھنٹے تہاݙی خدمت وچ حاضر ہے۔ 11 22 نہ پڄسی، چیف آف چانڈیہ گلزار خان تہاݙے پڄسی۔ لو you تھی ڳیا۔ انشاءاللہ میں کٹھے دوستاں دی خدمت کرنی ہے۔ کوئی ݙکھ سکھ ہووے، رابطہ کریسو۔ لو you تھی ڳیا، بگ ریسپیکٹ، thank you.